Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Panorama mathématique de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui nous avons la page 99. Donc on va commencer par l'exercice 8. M et N, deux points différents. Yani M wa N نقطتان مختلفتان. Construire un point K tel que K appartient à la droite MN et K n'appartient pas à la demi-droite NM et tel que NK égale à MN. Donc هنايا avant de tracer هذا الشيء هذا غندير واحد لو بتي تيست. دونك هنايا غناخذ واحد الورقه وغنرسمو بيان سور غناخذ دو بوين MN. عندنا K appartient à la droite, c'est-à-dire la droite هي هذه. La droite c'est il est prolongeable bien sûr. قابلة للامتداد. دونك هنايا ك نابارتيان على دومي دروات ان ام. دونك لا دومي دروات هي هذه ان ام، يعني ك ما خصهاش تكون هنا، خصها تكون هنا. دونك تيلكو عاوتاني عندنا ام ان، هاد لا ديستونس كتساوي ان كا. اذا هذه هي الطريقه اللي غنرسمو بها. دونك هنا ك ما خصهاش تكون كتنتمي لهاد لابارتي، تكون كتنتمي لهاد لابارتي، وعندنا هاد لا ديستونس كتساوي هاد لا ديستونس. دونك هنايا غادي نحاولوا ناخذوا ورقه ومسطره ونحاولوا نرسموا هذا الشيء. دونك غنرسموا تو دابور ام ان. دونك غناخذوا لو بوين ام مثلا هو هذا، وغناخذوا لو بوين ان هو هذا. هنا ان كا دونك لا دومي دروات ان ام اذن هي هذه. اذا ام خصها تنتمي، عفوا كا خصها تنتمي لهاد لابارتي هذه. دونك هنا غادي نشوفوا لا ديستونس نتاع ام ان. دونك عندنا 3.5 غادي تكون هي لا ميم ديستونس كو ان كا. دونك هذا هو لو بوين كا غادي يجي هنايا. دونك هنا نتاكدوا بان كا دونك كا اسكي l'appartient à la droite NM? Oui. Est-ce que K n'appartient pas à la demi-droite NM? Oui. Donc عندنا NM est égal à NK. دونك الشروط كلها تحققت. دونك دابا غنشوفوا لا كيسيون. que peut-on déduire du point N? Donc شنو نقدروا نقولوا على لو بوين N؟ Donc N est un milieu. Donc N est le milieu. Il est le milieu de MK. Donc est le milieu de MK. ولكن pourquoi عندنا باش كنتكلموا على واحد لو بوين et le milieu عندنا جوج شروط رئيسيه. car M, N et K sont alignés. لأن الرياضيات راه ماشي غير عشوائية، لا il faut démontrer علاش. عندنا N, M et N et K sont alignés. لو كانت K هنايا ما كتنتميش هاد لا ميم دروات ما غاديش نتكلموا على لو ميليو. ثم شنو اخر عندنا لا ديستونس MN est égale à la distance NK. دونك هاد جوج ديال الشروط هما اللي كيعطيونا اننا نقولوا ان واحد لو بوين est un milieu ديال واحد لو سيغمون. Donc on va passer à l'exercice suivant. 9e. Dans chacun des cas suivants, construire une phrase pour indiquer si à vue d'œil يعني غير بالعين المجردة les droites sont parallèles, perpendiculaires, ni parallèles, ni perpendiculaires. هذا الشيء غير بالاعتماد على العين المجردة بلا ما نستعملوا لي زانسترومون. بلا دابا باش كنثبتوا واحد جوج لي دروات سون باراليل ولا بيربونديكولار، عندنا جوج حوايج. يا اما انطلاقا من المعطيات، كيكون عندنا معطيات مثلا كتبين بان كاينه لا بيربونديكولاريتي ولا كاينه عندنا لو باراليليزم، او لا كنستعملوا لي زانسترومون جيومتريك، نستعملوا الكوس، نستعملوا البركان، نستعملوا المنقاله ايتترا. دونك دابا هنا قالوا لي ا لوي نو يعني بالعين المجرده. دونك ا في دوي يعني غير بالعين ديالك، كما كنقولوا في الدارجه عينك ميزانك. دونك دابا هنايا هادو اسكي سون باراليل؟ لا. اسكي سون بيربونديكولير؟ لا. علاش؟ لان الا مددناهم بعينيه كيبانوا ليا الا مددناهم كيتقاطعوا، بالتالي هذه غتكون مصنفه هنا. هادي دونك انا بالنسبه ليا كنظن حتى هادي لا، حتى هادو نو سون با بيربونديكولار جو كخوا، كيبانوا ان عندهم واحد الزاويه مازال يعني قل من 90 شويه، وبالتالي انا غنصنفو هنا جوج. هنا ils sont parallèles، دونك 3 parallèles. هنا
بحال هادي ني باراليل ني بيربونديكولير 4. هنا 5 كذلك ني باراليل ني بيربونديكولير. 6 بيربونديكولير كاين تعامد. 7 كذلك كتبان لا بيربونديكولاريتي تما تعامد. 8 باراليل. 9 كذلك باراليل. 10 بيربونديكولير. 11 ني باراليل ني بيربونديكولير. 12 ني باراليل ني بيربونديكولير. الحالة الوحيدة اللي فيها شي شوية ديال الشك هي هادي، اما لي زوطخ سون كلير اي نيت. دونك غادي ندوزو ليكزيرسيس 10. Tracez un arc de cercle de centre A qui coupe D en 2 points B et C. إذا هنايا غادي نستعملو البركار. ما عرفتش واش غادي نرسمو غير هنايا ولا خصنا نطراسيو دونك هنايا المطلوب. هو غادي نرسمو ناخدو ورقة مستقلة أفضل. ربما تكون عندنا شي حاجة أخرى أطراسي. دونك غنرسمو واحد لا دروات بحال هكا. غادي نرسمو لو بوان أ وغادي نسميو هادي لا دروات دي. دونك شنو هو المطلوب؟ هو غناخد البركار وغادي نرسم واحد لارك، واحد القوس اللي غادي يقطع ليا هاد لا دروات جوج ديال لي بوان. دونك هادو هما. دونك عندنا بي اي سي. دونك هادي بي وهادي سي par exemple. Donc la deuxième question, tracez 2 arcs de même rayon de centre respectifs B et C. Ils se coupent en M. Donc هنايا غادي نرسمو جوج ديال لي زارك دو ميم رايون يكون عندهم نفس الشعاع وكيتقاطعوا دو سونتر ريسبكتيف اللي المركز نتاعهم بي اي سي سو كوب اون ام. دونك هنايا غناخدو البركار في واحد الزاويه معينه. دونك هادو هما جوج ديال لي زارك مثلا على الارك الاول ابارتير ديال لو سونتر دو بي وهنا لو دوزيام ارك. دونك اكسكيزي مو هنا. دونك هذا لو بوان ام. La question, que dire de AM et D? إذا شنو نقدروا نقولوا على هاد لا دروات AM؟ إذا هنا كاينة une perpendicularité. Donc qu'est-ce qu'on va dire? AM et D sont perpendiculaires. Donc ils sont perpendiculaires. هو علاش ils sont perpendiculaires؟ هنا غندخلو في واحد الدرس اللي مازال غنشوفوه من بعد، سي لا ميدياتريس، حيت عندنا دو بوين ايكيديستون ديال لي زيكستريميتي ديال لو سيغمون. دونك ما نقدروش نتكلموا على هادشي، ولكن هنا قال لك غير كو دير، ما قالكش علاش. دونك بلا ما ندخلو في لا ديمونستراسيون نقولوا علاش. دونك 11 tracez un triangle ABC et placez le point B à l'intérieur de ce triangle. Donc هنايا المطلوب هو نرسموا واحد لو triangle ABC quoi qu'il en soit. Donc A B et C. Donc غنرسموا 3 ديال لي بوين نو سون با الينيي. 3 النقط غير مستقيميه دائما كتعطينا مثلث. غادي نرسموا لداخل نتاعو واحد لو بوين بي. دونك غناخدو ان بوين بي ونديروه لداخل. دونك هذا هو المطلوب. Donc la question suivante, tracez les droites passant par P et perpendiculaires à chaque côté ديال. إذا هنا المطلوب عاوتاني غادي نرسمو لا بيربونديكولير ديال كل يعني لي دروات بيربونديكولير على كل كوتي وكيدوزو من لو بوين بي. دونك هذا لو بروميي بوين، لا بروميير دروات. ثم لا دوزيام دروات بيربونديكولير.
هنا عندنا بيربونديكولاريتي وهنا بيربونديكولاريتي وكذلك هنايا لا بيربونديكولاريتي. دونك هنايا بيربونديكولار. دونك هذا هو المطلوب. دونك on passe à l'exercice 12. recopier la figure ci-contre dans le cahier. يعني غنعاودو نرسمو هاد لا فيغور في الدفتر. tracer les droites D1 D2 D3 tel que. إذا غادي نحاولو ناخدو ورقة مستقلة. نتوما إلا بغيتو تستعملو الدفتر ديالكم. دونك غادي نتراسيو هاد la figure. Donc c'est un triangle, ce sont des 3 points non alignés qui me l'adent. Donc on a A, C, B. 3 points non alignés, donc on a le triangle. Excusez-moi. Donc on a le point M qui est là. Donc la droite D1 donc elle est perpendiculaire à BC. A appartient à D1. إذن إلا بغينا نرسمو واحد لا دروات بيربونديكولار أ بي سي يعني عندنا بزاف ديال الاحتمالات، ولكن هنا قالوا لنا بأن غادي تكون بيربونديكولار أ بي سي ولكن خص الأ ينتمي لهاد لا دروات دي. دونك هذا هو المطلوب في هاد التمرين هذا. دونك غادي نحاولو دونك on doit tracer. هذه هي لا بيربونديكولار دي ان. دونك تيل كو. دونك عندنا دي دو parallèle à BC. M n'appartient pas M appartient à D2. Donc la parallèle. Donc هنايا خصنا نرسمو لا باراليل تاع بي سي بحيث دي دو غادي تنتمي لها ام. دونك هادي هي دي دو. دونك نرسموها بواحد اللون مغاير. دونك هادي دي دو وهادي دي ان. دونك نشوفو دي 3 et AM sont perpendiculaires بحيث M appartient à D3. Donc D3 appartient donc هذه هي AM. donc هذه AM. donc خصنا نرسمو D3 perpendiculaire à AM. إذن غادي نرسمو العمودي المستقيم يكون عمودي على AM وكيمر من M. هذا هو المعنى. دونك هذه هي لا دروات دي 3. Donc que dire de D2 et D1? Donc D2 et D1 sont perpendiculaires. Donc D2 et D1 sont perpendiculaires. دونك هنايا علاش؟ لان عندنا هادو سو سون دي باراليل. عندنا هاد لا دروات باراليل على ان دونك الي بيربونديكولير على وحده دونك الي بيربونديكولير سور لوطر. دونك هادي سي اون راغل. ثم دي 1 اي دي 3 دي 1 اي دي 3 سون 50. دونك دي 1 اي دي 3 سون 50 يعني متقاطعين. سون دي دروات 50. Donc on passe à l'exercice 13. Tracer 4 droites D1, D2, D3, D4. Normalement خصهم يكتبوهم entre parenthèses لأن les droites دائما entre parenthèses. هذا سي une erreur هذه.
دونك بحيث D1 perpendiculaire à D2. دونك غادي نرسمو فواحد لا فوي بيربونديكولاريتي ديال جوج ديال لي دروات D1 D2. دونك هادي هي D1 وهادي D2. D3 n'est pas perpendiculaire à D1, ni à D1, ni à D2. D3 ne passe pas par le point d'intersection de D1 et D2. Donc, هنايا غادي نرسمو D3 ما خصهاش تكون perpendiculaire على D1 و D2، يعني تكون كتقطعهم، وما خصهاش دوز من لو بوين ديال لانترسيكسيون. دونك غادي نرسمو دي 3 كيلكونك، مثلا خصها ما تمرش من هنا وما خصهاش تكون بيربونديكولار وتكون 50. دونك غادي نرسمو هادي هي دي 3. غادي نرسمو دي 4 بيربونديكولار ا دي 3. دي 4 بيربونديكولار ا دي 3. دونك غناخدو الكوس ونرسمو دي 4 perpendiculaire à D3. Donc, il y a D4. Il y a la droite D4. Y a-t-il des droites parallèles sur la figure? Est-ce qu'il y a des droites parallèles? Non, il n'y a pas de droites parallèles. Non, on n'a pas de droites parallèles. On n'a pas. واش كاين مستقيمات متوازية في لا فيغور؟ لا. دي دروات باراليل، دونك il y en a pas. Tracer une droite qui se coupe, qui nous coupe D1, D2, D3 et D4 qu'en 2 points. يعني خصنا نرسمو واحد لا دروات اللي كتقطع دي واحد و دي جوج و دي تلاتة و دي ربعة فقط في 2 بوين، كون 2 بوين. دونك هنايا غادي نحاولو نرسمو هاد لا دروات هادي تكون باراليل لهادي و كتمر من هاد لو بوين هادي. هنا عندنا 1 بوين و هنا 1 بوين، اذا هادو هما التقاطعات. لي زوطخ هادي باراليل معاها ما غتقطعهاش. هنايا عندنا 1 بوين و عندنا هنا 1 بوين. دونك هذا هو الاحتمال اللي كاين، حيت ما عندناش دو بوين باراليل، دو دروات باراليل اللي غادي يخليونا اننا ما يتقاطعوش لينا. دونك غنمشيو ليكزيرسيس 14. ان élève complète la figure 1 pour obtenir la figure 2. écrire la consigne qu'il a exécutée. دونك كانت عندنا هاد لا فيغور واحد ولات عندنا لا فيغور جوج. اذا هاد التلميذ شنو دار؟ شنو هما لي كونسيني اللي طبق؟ شنو هما التعليمات اللي طبق؟ ولا شنو هما يعني بحال اكزيرسيس شنو غادي نقولوا له يدير باش يحصل على هاد لا فيغور هادي. دونك هنا كيبان بانه دونك عندنا هادي سي لا دروات دي 2 وهادي لا دروات دي 1 وهادي دي 3. هنا لا كيسيون هي تراسي اون دروات perpendiculaire à D1. دونك لا كونسيني اللي طبق تما تراس اون دروات، ما عطاوهاش سميه، اون دروات perpendiculaire à D1 passons par M ou passons par C. Passons par C et coupe ou كتقطع D1 en M، كتقطع D1 في M. دونك هادي من جهة. ثم la deuxième question, هذه la première question. La deuxième question غادي tracer D3. Trace D3 parallèle à D2. Parallèle à D2.
يعني متوازية مع دي دو. et passons par M. عندنا M ديجا عندنا passons par M. دونك هذا هو هادو هما لي كونسيني اللي غادي يخليوه ينتقل من هاد لا فيغور فيغ هاد لا فيغور. Voilà, c'est la fin de la page. La prochaine fois, on va voir la page 100, panorama mathématique, première année d'enseignement collégial international.